وعلى آل سيدنا محمد وبارك وسلم وصل عليه. گرامی قدر جمعیت علماء اسلام مرکزیہ و صوبائی قائدین پدغ پینڈال کی موجود جمعیت علماء اسلام جانباز و سرفروش کارکنانو نن دا دسترگو دا نگاہ مطابق چمونگ او تاسو تکم دا انسانانو سمندر پا نظر باندے رازی پا یو دیر لوی جذبہ دوی دل تخپل حاضری کرے دا جذبہ دا حرمین و شریفین و تحفظ جذبہ دا حرم نبوی صلی اللہ علیہ وسلم دا توہین خلاف دا خپل دک درد او دا ایمانی جذبے اظہار کول تیارہ دا مات اندازن لگی چه دا سمرا حد پوری دا جمعیت علماء اسلام کارکنان راغلی دی سمرا حد پوری عاشقان مصطفیٰ راغلی دی تاسو دا گنبد خضرا پا پکار باندے لبیک ویلے دے تاسو دا مسجد نبوی شریف دا آغی پر شکوا منارو پا فریاد باندے لبیک ویلے دے دا طولنا اول استدعا کوم سمرا چہم دلتا دا جمعیت علماء اسلام ملگری دی او پدر عظیم اجتماع کی شرکت کون کی رون دی طول دخپل موبائل و لائٹون اولگوئے او اخائے دی دنیا تو اخائے چہ دا نبی کریم صلی اللہ علیہ وسلم پہ عشق و محبت کے دخپل و زانن و نظرانہ پیش کو ان کی زوانان جوندی دی دا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عاشقان جوندی دی امتیان جوندی دی دا مائن دلا بوری شوی ندی دا مائن دلا شندی شوی ندی نن ہم پا امت کی الحمدللہ دا غازی علم الدین شہید رحمت اللہ علیہ نن دیہاغین ورستو ہگا جذبات لرن کی نوجوانان جوندی دی جزاکم اللہ احسن الجزا زما محترم ورلو زیو دیر عجیب سوال ستاسو دا وڑان دکدم چکلا دا حرم نبوی توہین دا پاکستان تحریک انصاف کارکنانو کو او پیو دیر لوئی سوچی سمجھی سازش تحتی دا توہین کولو زو دا سوال کوم آیا دا پاکستان دا دغی وفد خلاف دوی دا اختلاف دا پاکستان پا خور باندے نشو کولے تر اس پورے ہم حکومتو تیر شوری دی تر اس پورے ہم اپوزیشن راغلی دی یوازی پاکستان کے نا دا دنیا پا 200 ریاستوں کے الیکشن کی گی دا حرمین پا خور باندے کم حزب اقتدار دا حزب اختلاف خلاف ناری ویل وحلی دی کم حزب اختلاف دا حزب اقتدار خلاف ناری اخپل وحلی دی دا واحد فتنہ دا چکی دا دی دا پارا دا ایرپورٹ انتخاب نکو دی حقیق رہائش کا انتخاب نکو دی انتخاب صرف اور صرف دا مسجد نبوی شریف کو زمان محترم رو زمان دا استاذ قائد دا امت مسلم قائد حقیق دی پندال دا تشریف روڑو زگوارم دا تاسو دی حقیق استقبال ہو کے خبتون اللہ ترناوی سر استقبال ہو کے تخبلا موبائل لیٹنا آن کے او ترسو وقت پوری جتاست دا سٹیجنا اعلان نہیں شوے ترہا کا وقت پوری بدخپل موبائل لیٹنا مڑکوئینا پدا سیڈنو باندے چکم رونا دی پدا بیلڈنگونو باندے چکم رونا دی تر آخری حد پوری سمرہ حمد جمعیت علماء اسلام کارکنان راغلی دی سمرہ حمد ناموس مصطفیٰ چوکیداران راغلی دی سمرہ حمدلتا دا ختم نبوت مجاہدین راغلی دی سمرہ چو حمدلتا دا دین اسلام محافظین راغلی دی زدہ ٹول پا خدمت کے دا گزارش کوم خپل جنڈے لہراؤ کے دا خپل قائد دیر لوئی درن استقبال ہو کے نعرہ تکبیر
सर पर आंधियों तूफान